بلوچی کسہ انکاش۔ پت ءُ مات ءِ مرگ ءَ رند انکاش ءَ مستریں برات ءَ را گوشت کہ تو پت ءِ پشپد ببو، دہکان کاری ءُ ہمے ہلک ءَ بنند۔ بلے من ءَ اذن بدے کہ من درملکے ءَ برواں ءُ پہ وت ءَ کار ءُ روزگارے بکناں۔ آئی ءَ چہ برات ءَ موکل گپت، توشگ ءُ تمنا کت ءُ پہ دوریں جانباں راہ دات۔ شپ جاہ ءُ روچ جاہے مرد پہ دگہ دیارے ءَ سر بوت۔ انکاش ءَ راہ ءِ سرا چاتے دیست۔ تنیگ ات۔ گل بوت کہ چات ءَ آپ کشان ءُ تن ءَ پروشاں۔ مرد ءَ ڈولکے ایر دات ءُ کشگ ءَ لگت تاں ڈول سک گران انت۔ مرد ءَ ساد ءَ را چکان کت ءُ وہدے کہ ساد پہ ہلاسی ءَ رست، آئی ءَ چارت تاں یک پلنگے ءَ وتارا ہمے ساد ءَ مان لگوشتگ۔ پلنگ ءَ مرد ءَ را گوشت کہ تو چہ من مترس، من ءَ در بکن، من تاں زندگاں تئی نیکی ءَ پراموش نہ باں ءُ روچے نہ روچے من تئی نیکی ءِ دیم ءَ در کایاں۔ انکاش ءَ گوشت کہ من تئی ہبر ءَ چون باور بکناں کہ اگاں من ترا در کت، من ءَ نہ ورئے؟ پلنگ ءَ گوشت، تئی راست انت کہ ما ہر ساہدار ءِ شکار ءَ کنیں، بلے چو کہ مارا انسانی خصلت گون نیست، آ مرد کہ گوں ما نیکی بکنت، ما گوں آئی ءَ بدی نہ کنیں۔ پلنگ ءَ مرد ءَ را آئی ءِ پیرینانی سر ءَ دروہی دات ءُ گوشت کہ من ءَ چہ چات ءَ در بکن، من تئی دوزواہ باں، بدواہ نہ باں۔ انکاش ءَ پلنگ ءَ را چہ چات ءَ در کت۔ پلنگ کہ در اتک، آئی ءَ گوشت، اگاں ترا پہ من کارے بکپی، من وت ءَ پہ تو سر کاں۔ من پہ تو بزاں کایاں۔ آئی ءَ وتی بروتی ٹالے گوتک ءُ مرد ءَ دات کہ اگاں تو ایشی ءَ بن بدیئے، من وتارا پہ تو ہما دمان ءَ سر کناں۔ لہتے روچ سپر ءَ رند مرد پہ جنگل ءُ گریشگے ءَ سر بوت۔ آ درچکے ءِ چیرا نشتگ ات کہ دما بالا کناں، دیستی پیرمردے آئی ءِ سر ءِ گورا اوشتاتہ۔ ورناہ ءَ گوں مرد ءَ دراہ ءُ درہباتی کت ءُ گوں آئی ءَ ہم مجلس بوت۔ مرد ءَ چہ وتی کلی ءَ آ آپ دات پہ ورگ ءَ ءُ لہتے دانگ ناہی ہم دات۔ انکاش ءَ آپ وارت، ناہ وارت ءُ ساہار گپت۔ انکاش ءَ مرد ءَ را وتی احوال دات انت ءُ گوشت کہ من پہ پوریات ءَ ڈہار پہ ڈہار آں۔ آئی ءَ گوشت، تو من ءَ انچیں سوجے بدئے کہ من آسودگ ءُ وشحال بہ باں۔ مرد ءَ درائینت، سیری ءُ ازگاری ہدائی دادے ءُ ہداوند ءَ پہ کس ءَ بد نئیت۔ بلے ہر کس ءُ آئی ءِ بہت۔ مرد ءَ گوشت، مئے پیریناں مدام ہمے گوشتگ کہ بنی آدم نیکی ءِ عوض ءَ پہ بدی دنت۔ آئی ءَ انکاش ءَ گوشت، زندمانی ءِ اے چاریں روچاں اگاں کسے جنجال بہ بیت، گڑا چما مرداں کہ آ آہانی سرا نیکی یے بکنت۔ گوں ہمے تراناں مرد ءَ پشت دات ءُ شت۔ انکاش ءَ گوات چنڈ کت ءُ سر گپت، راہ ءَ پہ چاہے ءَ سر بوت۔ بزاں چاتے ءِ کرا سر بوت۔ آئی ءَ ڈول ایر دات پہ آپ ءِ در کنگ ءَ کہ چہ چات ءِ بن ءَ آواز اتک کہ ساد ءَ بچک ءُ من ءَ چہ چات ءَ در کن۔ ساد ءِ چکان ءَ انکاش ءَ مرد ءَ را چہ چات ءَ در کت ءُ مرد ءَ گوشت کہ من بادشاہ ءِ شہر ءِ زرگراں۔ من گسر کپتگ ءُ اے جنگل ءَ اتکگاں ءُ رستراں کہ منی سرا ارش کتگ، من اے چات ءَ دور کتگ کہ وتارا برکیناں۔ بلے پدا من وتی وس کتگ، چہ چات ءَ در اتک نہ کتگ۔ زرگر ءَ گوشت، منی تالہ تیار بوتگ کہ تو پہ اے چات ءَ اتکگ ئے ءُ من ءَ چہ موت ءَ رکینتگ۔ من تاں زندگ آں تئی تورواں باراں۔ آئی ءَ گوشت، اگاں تئی سر ماں بادشاہ ءِ شہر ءُ کلات ءَ کپت، چہ من بے ترانگ مہ بو۔ پہ من بیا کہ من ترا وتی مہمان بکناں ءُ تئی نیکی ءِ دیما در بیاں۔ عنکاش منزل جنان ءَ پہ یک شہرے ءَ سر بوت۔ اودا آئی ءَ لہتے سال گوازینت، بلے آئی ءِ دل ءُ دین پہ وتی ڈیہہ ءَ ات۔ مرد ءَ توشگ ءُ تمنا کت ءُ پہ وتی ہلک ءَ رہادگ بوت۔ راہ ءَ مرد بزاں ہما چات ءَ سر بوت کہ آئی ءَ ہما زرگر در کتگ ات۔ مرد ءَ ہما زرگر گیر ات ءُ ہما پلنگ ہم کہ آئی ءَ چہ چات ءَ در کتگ ات۔ دل ءَ گوشتی، باریں چاراں پلنگ ءَ گوں من راست گوشتگ کہ نہ؟ آئی ءَ پلنگ ءِ بروت ءِ ٹال بن دات۔ دیر نہ گوست تاں پلنگ سر بوت۔ گوں رسگ ءَ آئی ءَ یک بادشاہی تاجے کہ آئی ءِ سرا سہر، گوہر ءُ قیمتی شریں مورگ پر اتنت، مرد ءِ دیما ایر کت ءُ گوشت کہ اے بادشاہی تاج من پہ تو ٹیکی آورت۔ عنکاش گل بوت ءُ دل ءَ گوشت، اے رستر ءَ را نیکی دیما ات۔ مرد ءَ دل ءَ گوشت کہ من برواں پہ ہما زرگر ءَ کہ آئی ءِ شہر دور نہ انت۔ آئی ءِ گورا لہتے روچ داراں ءُ دم ءَ بارا کناں۔ عنکاش ءَ تاج زرت ءُ دیم پہ شہر ءَ رہادگ بوت۔ جست ءُ پرس کنان، جست ءُ پرس کنان پہ زرگر ءَ سر بوت۔ زرگر ءَ مرد ءَ را بیا بخیر کت ءُ وتی مہمان کت۔ ورنا ءَ آئی ءَ را حال دات کہ من دوریں ولایتاں بوتگاں ءُ نوں دیم پہ وتی ہلک ءَ روگ ءَ بوتگاں کہ تو اے زرگر من ءَ گیر اتکگ ئے ءُ من پہ تئی گندک ءُ گدار ءَ پہ تو اتکگاں۔ عنکاش ءَ آئی ءَ را حال دات کہ من ءَ انچیں تاجے گون انت کہ آئی ءَ سہر، شریں مہرگ ءُ گوہر قیمتی پر۔ مرد ءَ اے ہم حال دات کہ اے تاج من ءَ پلنگ ءَ داتگ۔ ہما پلنگ ءَ کہ لہتے سال ساری من آئی ءَ را چہ چات ءَ در کتگ۔ مرد ءَ گوشت، منی ہما نیکی ءِ عوض ءَ پلنگ ءَ من ءَ ہمے تاج پہ تحفہ داتگ۔ زرگر ءَ گوشت، باریں تو ہمے تاج ءَ من ءَ پیش دار۔ چہ وتی گونچان ءَ مرد ءَ ہما تاج در کت ءُ زرگر ءَ پیش داشت۔ نہ کنئے کہ ملک ءِ بادشاہ لہتے روچ ساری پہ شکار ءَ شتگ ات ءُ اچ وتی ہمراہاں گسر کپتگ ءُ مرد ءَ رستراں وارتگ ات۔ آئی ءِ ہمراہاں کہ پد ءُ پدگیری کتگ ات، آہاں بادشاہ ءِ بچ ءَ را کہ نوں ملک ءِ بادشاہ انت، حال داتگ ات کہ پلنگے ءِ پد بوتگ انت کہ آئی ءَ تئی پت وارتگ۔ بلے بادشاہ ءَ اے ہبر باور نہ بوتگ ات ءُ جار پرینتگ ات کہ ہر کس کہ منی پت ءِ کشوک ءَ بگیپت ءُ منی دست ءَ بدنت یا من ءَ آئی ءِ حال ءَ بدنت، من آئی ءَ گوں سہر ءَ توران ءُ وتی ملک ءِ یک ولایتے ءِ حاکم کناں۔ اے حال ءَ زرگر سہی ات۔ زرگر ءَ چارت کہ اے تاج مئے ہدامرزی بادشاہ ءِ تاج انت۔ من اگاں آئی ءِ بچ ءَ حال بدیاں، بگوشاں کہ تئی پت پلنگ ءَ نہ وارتگ ءُ اے مرد ءَ کشتہ، بادشاہ من ءَ گوں سہر ءَ توریت ءُ من ءَ حاکمی ہم دنت۔ زرگر ءَ دل ءَ گوشت، بادشاہ اے مرد ءَ کشیت یا زندہ کنت، پہ من چے؟ زرگر ءَ گوشت، اے مرد ءَ پہ من دگہ روہے نہ ریتکگ، من ءَ چہ چات ءَ در کتگ۔ دگہ ہر کسے بوتیں، آئی ءَ ہم من ءَ چہ چات ءَ در کتگ ات۔ زرگر ءَ وتی کاردارے توار کت ءُ آورت۔ دوئیناں مرد ءَ را گپت، مشت ءُ لگت کت۔ دست ءُ پاد بست انت ءُ ایر کت۔ مرد حیران ات کہ منی گناہ چی بوت کہ اے زرگر ءَ گوں من چش کت۔ مرد ءِ بندگ ءَ رند آئی ءَ وتی کارداراں ءَ سوگہ کت کہ اے مرد ءَ بچار ات کہ مہ تچیت ءُ مہ روت۔ زرگر ءَ تاج زرت، دیم پہ بادشاہ ءِ دیوان ءَ شت۔ آئی ءَ تاجے دات ءُ گوشتی کہ تئی پت ءِ کشوک ہما مرد انت کہ اے تاجے گون بوتگ۔ آئی ءَ گوشت، آ مرد ءَ گوں من منتگ کہ من بادشاہ ماں جنگل ءَ پہ ایوکی ءَ دیستگ ءُ آ جتگ ءُ تاج زرتگ۔ بادشاہ ءَ جست کت، ہمے مرد نوں کجا انت؟ زرگر ءَ گوشت، آ مرد پہ من اتکگ ءُ گوشتگ کہ تاج ءِ سرا چہ ہمے گوہر قیمتیاں یکے بپروش و منا زر بدے، توشگ بدے کہ من وتی ملکا برواں۔ زرگرا گوشت، من کہ تاج دیستگ و مرد ءِ ہبر اشکتگاں، منی دلا دور کتگ۔ من گوشتگ ہما ساعتا مردا بکشاں۔ بلے من وتی گم و گرست داشتگ۔ مردا را شریں ردے لٹ گپتگ، آئی ءِ دست و پاد بستگ انت و وتی کاردارانی دستا داتگ و تئی حال دئیگا اتکگ۔ و زرگرا گوشت کہ مرد اے دمانا منی گسا بندوک انت۔ آئی ءَ گوشت کہ من پہ تو اتکگاں کہ تو اے واجہیں بادشاہ وت وتی پت ءِ کشوک ءَ سزا بدیئے۔ بادشاہ ءَ زرگر ءِ اے ہبر اشکت انت و شاہی تاج دیست، آئی ءَ باور بوت کہ آئی ءِ پت ءِ کشوک ہما مرد انت کہ زرگر ءَ گپت۔ بادشاہ ءَ لشکری روان داتنت۔ آہاں مرد ءَ را گریناں کت و دیوان ءَ آورت۔ مرد کہ دیوان ءَ آرگ بوت، بادشاہ و آئی ءِ وزیر و امیر مرد ءَ را بد و ردش کت و گوشت کہ تو پہ اے تاج ءَ مئے باد عنکاش ءَ جست کت کہ تو اے واجہیں بادشاہ ءَ را اے ہبر کیا گوشتگ کہ من تئی پت کشتگ؟ بادشاہ ءَ گوشت کہ اے ہبر ءِ شاہدی منی شہر ءِ زرگر ءَ داتگ۔ آئی ءَ گوشت، زرگر ہاں ایں کہ دیوان ءَ نشتگ و منی پت ءِ تاج چہ تو پچ گپتگ و پہ من آورتگ۔ مرد ءَ کہ چک جت و چارت، تہ ہو، زرگر دیوان ءِ تہا نشتگ، بلے زرگر ءِ چم جہل انت و عنکاش ءِ نیمگ ءَ نہ چاریت۔ مرد ءَ کہ زرگر دیست، آئی ءَ ہما پیرمرد ءِ ہبر گیر ات کہ آئی ءَ گوشتگ ات کہ بترس چہ ہما مرد ءَ کہ تو گوں آئی ءَ نیکی بکن ئے۔ عنکاش سک بژنیگ ات۔ دل ءَ گوشت ئے، من گوں اے زرگر ءَ نیکی کت و آ چہ چات ءَ در کت، موت ءِ دپ ءَ پچ گپت و مروچی ہمے مرد پاد اتکگ، منا جتگ ئے و منی دست و پادی بستگ انت و پہ بادشاہ ءَ اتکگ و گوں من چشیں بدواہی یے کتگ۔ مرد وانگ ات۔ چو بوت کہ سال و ماہ گوست انت، ورنا بندی ات، چہ عذاباں عذاب تر ات۔ اودا مرد ءِ مستریں برات ءَ چارت کہ منی برات شت و پاد ءَ وت گار بوت، نہ آئی ءِ حالے و نہ احوالے، آئی ءَ آرام نہ ات۔ مرد ءَ توشگ و تمنا کت و چہ ہلک ءَ در ات۔ جست و پرس کنان، جست و پرس کنان و ماں بادشاہ ءِ شہر و کلات ءَ سر بوت۔ آئی ءَ حال ءَ گپت کہ آئی ءِ برات پہ بادشاہ ءِ پت ءِ کوش ءِ ڈوبہ ءَ بندی انت۔ مرد پہ برات ءَ شت۔ عنکاش ءَ پلنگ ءِ چات ءِ کپگ و آئی ءِ در کنگ، زرگر ءِ چہ چات ءَ در کنگ، پلنگ ءِ آئی ءَ را شاہی تاج ءِ دئیگ و زرگر ءِ گوں آئی ءَ دروہ ءِ احوال داتنت۔ سجہیں حال آئی ءَ داتنت۔ مرد ءَ چارت، اگاں من بادشاہ ءِ دیوان ءَ برواں، کس منی ہبراں گوش نہ داریت و نہ کسے باور کنت۔ مرد ہمے شہر ءَ یک بلوچے ءِ مہمان بوت۔ گوں آئی ءَ وتی برات ءِ بارو ءَ ترانے کت و گوشتی کہ تو اے بلوچ منا سر و سوج بکن کہ من چون بکناں کہ منی بے گناہیں برات چہ بندی ءَ آزات بیت۔ بلوچ ءَ گوشت، من ترا پہ ملک ءِ قاضی ءَ براں۔ چیا کہ قاضی بادشاہ ءَ را گوشت کنت، دگہ چوشیں کس نیست کہ بادشاہ ءَ گوشت بکنت کہ آئی ءَ یک بے گناہیں مردے گپتگ و قید کتگ۔ مرد پہ قاضی ءَ شتنت۔ قاضی ءَ گوشت کہ تو بانداتیں روچ ءَ من بادشاہ ءِ دیوان ءَ بیا کہ من تئی مدد ءَ کناں۔ قاضی پہ بادشاہ ءَ شت۔ آئی ءَ را حال دات کہ چوشیں بے گناہیں مردے تو پہ زرگر ءِ دروگاں گپتگ و بند کتگ و مروچی چنکرا سال انت کہ آ مرد بندی انت، بے گناہ بندی انت۔ قاضی ءَ گوشت، چوشیں بے گیریں دل تاہیر کشنت کہ ہداوند تپش وائیت۔ بادشاہ حیران بوت و گوشتی کہ تو اے قاضی ءَ ہما وہداں پرچا منا نہ گوشتگ کہ من ہما زرگر ءِ ہبر ءِ پٹ و پول بکتیں؟ قاضی ءَ گوشت، من آ وہداں ہم اے گمان نہ کتگ کہ زرگر گوں تو و گوں آ مرد ءَ چوشیں دروہے کنت و دروگ بندیت۔ ایدگہ سباہ ءَ عنکاش ءِ برات کہ دیوان ءَ سر بوت، بادشاہ ءَ آئی ءَ را بیا پہ بخیر کت۔ مرد ءَ گوشت کہ مروچی 7 سال انت کہ آئی ءِ کستریں برات بے گناہ ءُ بے میار ءَ آئی ءِ بندی انت۔ بادشاہ ءَ حکم کت کہ ہما بندی آرگ بہ بیت۔ عنکاش اش کہ آورت، بادشاہ چہ آئی ءَ حال احوال گپت۔ مرد ءَ وتی حال دات انت ءُ اے ہم گوشت کہ منا یک ہدائی بندگی ءَ گوشتگ ات کہ من بترساں چہ ہما مرد ءَ کہ من گوں آئی ءَ نیکی یے بکناں۔ آئی ءَ بادشاہ ءَ را گوشت کہ من گوں آ زرگر ءَ نیکی کتگ، آئی ءَ منا پہ بدی عوض کتگ۔ مرد ءَ بادشاہ ءَ را آئی ءِ ہما پلنگ ءِ چہ چات ءَ در کنگ ءُ پلنگ ءِ آئی ءَ را ہمے تاج ءِ دئیگ ءِ حال دات۔ مرد ءَ گوشت، من زرگر ءِ ہچ کارے ہراب نہ کتگ۔ البت گوں زرگر ءَ منی بدی ہمے بوتگ کہ آئی ءَ را من چہ چات ءَ در کتگ ءُ چہ موت ءِ دپ ءَ رکینتگ۔ بادشاہ ءَ مرد ءَ را چہ بندی خانہ ءَ در کت ءُ حکم کت کہ آ زرگر پاد بہ جولاں آرگ بہ بیت۔ زرگر ءَ را گرگ ءُ آرگ بوت۔ آئی ءَ پریں دیوان ءَ منت کہ اے مرد ءِ راست انت کہ مرد ءَ گوں من نیکی کتگ، بلے من پہ زر ءُ مال ءِ حرص ءَ انچو کور بوتگاں کہ آئی ءِ باروا گوں بادشاہ ءَ دروگ بستگ۔ بادشاہ ءَ زرگر گپت ءُ زندان ءَ دور دیائینت ءُ چہ عنکاش ءَ پہلی لوٹت ءُ آئی ءَ را ہما ولایت ءِ حاکمی ءِ اگدہ دات کہ زرگر ہما دمگ ءِ حاکم ات۔ دیوان، منا دات زرے، زر من کت ارے، ار کرود ءَ کپت ءُ مرت۔ کتاب بادشاہ ہداوند وت ات۔ بلوچی کسہانی دپتر۔ پٹ ءُ پولکار شیر اگام۔ چاپ ءِ سال 2015۔ شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.